هيا نتعلم الحروف. حلقة ثانية. جيم، حاء، خاء، دال. جيم، جبل. جيم، جبل. جيم، جمل. جيم، جمل. جيم، جنة. جيم، جنة. هذا جبل. هذا جمل. وهذه جنة. حاء، حاء، حديقة. حاء، حديقة. حار، حاء، حمار. حاء، حجر. حاء، حجر. هذه حديقة، وهذا حمار، وهذا حجر. خاء، خاء، خبز. خاء، خبز. خاء، خيل. هذا خبز، وهذا خيل. دال، دال، ديك. دال، ديك. دال، دار. دال، دار. هذا ديك، وهذا دار. شكرا لمشاهدتكم. السلام عليكم ورحمة الله وبركاته.